بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، سڄݨو، السلام علیکم۔ دوستو، تساں ایں وقت ساݙا یوٹیوب چینل تھل دامان ݙیہدے پئے ہو۔ میں ہاں تہاݙا خادم غلام اکبر سنجرانی۔ ساݙے قصبے دے مسائل، اساں اپݨے مسائل اجاگر کرݨ واسطے اڄ ہک معزز مہمان اپݨے کولوں سݙیے، سابق وائس چیئرمین محمد خان سنجرانی صاحب ساݙے کٹھے ہن۔ انہیں کنے پچھدے ہیں کہ ساݙی وستی بھوہڑ دے اندر اے اتنا مسائل جو ہن، 70 سال کنے کہیں سیاستدان ساݙا ساتھ نہیں ݙتا، ساݙے طالبات کیتے ہائی سکول کائنی، ساݙا پیوݨ دا پاݨی کوئی نہیں، ساݙا نکاسی آب دا مسئلہ ہے۔ ہر وستی دے وچ، ہر چوراہے دے اتے، ہر ڳلی دے وچ، ہر روڈ بݨدے پئن، ہر شے تھیندی پئی ہے، ہر کہیں کوں فنڈ ملدا پئے۔ اسیں پی پی 286 دے رہݨ والے ہیں۔ وزیر اعلیٰ دا حلقہ ہے، ایم این اے خواجہ شیراز المحمود دا حلقہ ہے۔ اساں وی حق رکھدے ہیں، ساکوں وی حق ملیا ونڄے، اساں طلبگار ہیں ایں حق دے۔ کیونکہ پچھدے ہیں سردار محمد خان سنجرانی کنے، صاحب سابق وائس چیئرمین ہن ساݙی وستی بھوہڑ دے، قصبے بھوہڑ دے، انہیں کنے پچھدے ہیں کہ اے سارے مسائل 70 سال کنے اڄݨ تئیں کیوں ہن، کیوں نہیں اے حل تھیندے پئے؟ سردار امجد خان رہ ڳئے ساݙے حلقے دے وچ۔ اچھا۔ ایم این رہ ڳئے، پہلے ایم پی آ، ول ایم این رہ ڳئے۔ ہاں۔ ساݙے بھوہڑ واسطے اوں کجھ نہیں سوچا۔ اچھا۔ آہدے ہن بس کریسوں۔ ٹھیک ہے۔ روڈ دا شہر ہے، انہیں کجھ نہیں کیتا۔ ٹھیک ہے۔ اوندے بعد خواجہ شیراز المحمود آئے۔ جی ہاں۔ او بݨے۔ ݙو دفعہ، حالانکہ ہݨ تریجھا دفعہ بݨے۔ جی ہاں۔ او وی ایویں آہدن، ہا کریسوں۔ اچھا۔ تساں انہاں دے کول مطالبات گھن کے ڳئے؟ مطالبات گھن کے ڳئے۔ سردار امجد خان کوں آکھیا سے، ساݙا سکول ہائی کائنی، طالباں واسطے سکول ݙیو ساکوں۔ ٻچیاں واسطے ساݙا سکول، بچیاں واسطے سکول بݨا ݙیو۔ ہائی سکول بݨا ݙیو، مڈل ہے پیا، ہائی سکول کوئی نہیں، تساں بݨا ݙیو۔ جی ہاں۔ سردار امجد خان آکھیا، تساں لکھوا آنو، تعداد لکھوا آنو۔ وت اساں تعداد لکھوا ڳئے۔ اچھا۔ اوں آکھیا تہاݙا تھی ویسی، نہیں تھی۔ ٹھیک ہے۔ ولا خواجہ شیراز المحمود کوں آکھیے سے، ساݙا ہائی سکول کائنی طالبیں واسطے، ہر شہر ترقی کریندا پئے، ہر شہر اچ ہسپتالوں ہن، سکول ہائی ہن۔ شیراز المحمود آکھیے ہا، نہ بالکل کہیں نہیں کیتی، نہ انہیں کیتی، نہ انہیں نہ نہیں کیتی۔ یعنی کہ 70 سال کنے صرف ہا ہا دے وچ ڳالھ ہا ہا دے وچ ڳالھ چھوڑن ساکوں، باقی کم ساݙا نہیں تھیا اڄ۔ کم نہیں کریندے، اساں اونویں پسماندہ ویندے پئے ہیں، ساݙے اونویں مسائل ہن پئے، نہ طالبات واسطے ساکوں ہائی سکول ملے، نہ، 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 نہ ساݙا پاݨی نہ پاݨی پیوݨ دا ہے، نہ ڳلیاں ہن۔ نہ نکاسی دا ایہو اے رستہ ہے ساݙے بھوہڑ دے، کوئی بارش آ پوے، ہاں۔ اساں وچ ڳلی دے ٹر نہیں سے سڳدے، اساں جنازہ نہیں سے نے سڳدے۔ اساں جنازہ نہیں سے نے سڳدے ڳلیاں چ، ایسا کوئی یہ حالت ہے، نکاسی ہے کائنا، جو ہے پاݨی ہے، پاݨی ہے۔ مسیت نماز پڑھݨ واسطے مخلوق نہیں ونڄ سڳدی۔ نہیں ونڄ سڳدی۔ کپڑے پلیت تھیندن۔ کیا کرن او پاݨی گندے دے۔ سردار صاحب، میری ایک سوال ہے، تساں وائس چیئرمین رہ ڳئے وے۔ جی، جی۔ یونین کونسل بھوہڑ دے وائس چیئرمین رہ ڳئے وے، تہاݙے کٹھے چیئرمین عمران خان مغلانی صاحب ہن۔ جی، جی۔ تساں انہاں دے وائس ہاوے، بھوہڑ دی عوام تہاکوں ووٹ ݙتن، ایہو سوچ کنے ووٹ ݙتن کہ ساݙے علاقے دے مسائل حل تھیسن، ساݙی آواز محمد خان اڳوں گھن ویسی ایم این اے، ایم پی اے دے کولو۔ تساں جیں ویلے اوں ویلے وائس چیئرمین ہاوے، اوں ویلے ایم این اے ہن امجد فاروق کھوسہ صاحب، تساں انہیں کوں آواز اٹھائی ہئی، انہیں کوں ݙسیا ہا؟ اساں ݙسیا، ڳئے ہاسے سردار امجد خان دے کولوں، سݙایا ہاسے۔ ہاں۔ اتھائیں ہائی سکول بھوہڑ سݙایا ہاسے۔ اچھا سئیں۔ اساں مطالبہ ایہو رکھیا ہا۔ اساں آکھیا طالبات دا ساݙا سکول کوئی نہیں ہائی۔ جی ہاں۔ روڈ دا شہر ہے ساݙا، ساݙی مہربانی کرو، ساݙا سکول ہائی کرو۔ ٹھیک ہے۔ اوں ہا کیتے، ولا کجھ نہیں تھیا۔ ولا کوئی نہیں تھیا۔ اچھا، اے ہݨ تساں خواجہ شیراز صاحب دے نال ایم این اے بݨین جݙاں ہݨ والے الیکشن دے وچ انہاں دے کٹھے ہاوے، انہاں the work we کیتی وے، انہاں دے کٹھے وی رہ ڳئے ہو، ہݨ وی تہاکوں ملدے رہ ویندن، تساں وی انہاں کوں ملدے رہندے وے۔ تساں اپݨے علاقے دے مسائل ݙسن انہاں کوں جو ساݙے مسائل حل کرو؟ انہیں کیا جواب ݙتے تہاکوں؟ انہیں آکھے تھی ویسن، بجلیاں آکھے سے، ہاں۔ سکیماں ہن ساݙیاں ضرور، کئی وستیاں ایسن بجلی کوئی نہیں۔ ہاں۔ انہیں آکھے ہا تھی ویسی۔ ٹھیک ہے۔ ولا سکول دا آکھے، اوں آکھے ہا تھی ویسی، نہ نہیں کیتی، اوں آکھے تھی ویسی۔ یعنی کہ ایں ہا ہا دے وچ اڄݨ تے ٹھگالی ویندے۔ اڄاں ٹھگالی، اڄاں ویندے پئے اساں۔ اساں اونویں محرومی دا شکار ویندے پئے، نہ ساکوں پیوݨ دا صاف پاݨی ملے، نہ ساݙا سکول دا مسئلہ حل تھئے۔ ساݙے واسطے صرف ہا ہے۔ ساݙے واسطے صرف ہا ہے۔ نہ کائے نی۔ نہ کوئی نی۔ ہر سیاسی ناں شروع کریندے نی ہا۔ ہا، باقی کم نہیں تھیندا۔ سݨیا سے ہر وستی اچ کم تھیندا پئے۔ بالکل تھیندا پئے۔ جیڑھی وستی چھوٹی وستی ہے، ہݨ وستی گاݙی، وستی سوکڑ، جتھاں ہن ݙو ݙو بور لڳ ڳئن۔ جی۔ وزیر اعلیٰ صاحب ݙتن۔ جی۔ بھوہڑ کجھ نہیں سی ݙتی۔ بھوہڑ دے وچ کوئی پاݨی پیوݨ دا کوئی پاݨی پیوݨ دا کوئی نہیں، صاف پاݨی کوئی پیوݨ دا کوئی نہیں۔ اچھا، اساں سݨیے کہ یعنی فلٹریشن پلانٹ لوا ݙتے وزیر اعلیٰ صاحب؟ کوئی نہیں، او نہیں چلا۔ اچھا، او ختم تھی ڳئے، مل ختم تھی ڳئے۔ صرف ایویں مکان بݨیا کھڑے، کمرے بݨیا کھڑے، شو بݨیا کھڑے، باقی وچ کجھ کوئی نہیں۔ وچ کجھ کائے نہیں۔ کوئی نہیں چلا۔ ساݙا مین مطالبہ جیڑھا ہے نا، ایں وقت وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار کنے اور خواجہ شیراز المحمود کنے کیڑھا ہے؟ پہلا مطالبہ ساݙا اے طالباں واسطے ساݙا ہائی سکول تھیا ونڄے۔ ٻچے نکڑے عورتیں لڑکیاں واسطے ہائی سکول ݙتا ونڄے طالبات کیتے۔ لازمی ہے، لازمی ہے ساݙے واسطے، لازمی ہے۔ لازمی ہے طالبات واسطے ساکوں ہائی سکول ݙتا ونڄے۔ بالکل۔ ٻیا مطالبہ ساݙا ہے، ساݙے شہر دی نکاسی تھئی ونڄے۔ ٹھیک ہے۔ ساݙے شہر دا صاف پاݨی ساکوں ݙیون۔ ٹھیک ہے۔ کوئی پاݨی کائنی، محروم ہے، پاݨی صاف پیوݨ کیتے محروم ہے۔ ٹھیک ہے۔ نہ ساݙا اے اپݨا نکاسی دا ہسپتال ہے ساݙا، کیونکہ فرسٹ ٹریٹمنٹ واسطے ساݙے کولوں ہسپتال وی کائنی، جو ساݙا کوئی بندہ بیمار جو تھی پووے، اساں کوں 15 کلومیٹر سفر کرݨا پوندے تونسے دا۔ تونسے دا۔ کہ جے اتنے تک مریض ساݙا پہلے ایکسپائری تھی ویندے۔ بالکل، نہ ساݙا ہسپتال آدمی دی ہے ساݙی، جی ہاں۔ نہ مویشی۔ نہ، اچھا، مال دی وی مال دی کوئی نہیں ساݙی۔ اساں دائرے آہدن تہاݙا دائرے جو ہے اپݨا۔ دائرہ اتھوں کنے کتنا، 15 کلومیٹر دور ہے؟ بالکل 15 کلومیٹر۔ اچھا، چھوٹی جی وستی ہے۔ چھوٹی جی وستی ہے، ہسپتال اتھائیں ونڄو، اتھاں ڈاکٹر بالکل کئی دفعہ بندے ڳئے، ساݙا مال بیمار ہے، مال مر پئے، اٹھی ڳالھ آوݨی ہے۔ اچھا۔ اچھا سردار صاحب، اے ساکوں ݙسو، ہݨ سݨدے کھڑے ہیں الیکشن آوݨ والا ہے، ماشاءاللہ ہر کوئی الیکشن اچ سٹینڈ گھندے، تساں وی سٹینڈ گھننا ہوسی، تساں وی الیکشن اچ لڑنا ہوسی۔ اگر تہاکوں برادری آکھے، دوست احباب آکھن، ولا الیکشن لڑو، تہاݙا کیا ارادہ ہے؟ اساں اپݨے بھراویں دوستیں نال رل کے جیڑھی صلاح ݙیسن تاں اوں تے چلسوں۔ اچھا۔ سیاسی ساکوں ٹھڳا ویندن۔ جیلے الیکشن دے ووٹ گھن ویندن، پچھے بس ہا، اے کم نہیں تھیندا ساݙا۔ اچھا سردار صاحب، ہک ٻی ڳالھ، جیں ویلے تساں وائس چیئرمین ہاوے، تہاݙا چیئرمین ہا عمران خان مغلانی، سݨݨ اچ آئے کافی سارا فنڈ آندا رہ ڳئے، اوندا تہاکوں پتہ کوئی نہ لڳدا؟ ساکوں پتہ کوئی نہ، ساݙے جیلے دستخط کرنا، ساݙے اختیار کشے کوئی نہ ہئی۔ اچھا۔ اساں کیا پتہ کراں، کیا کرݨا؟ ساݙے اختیار ہئی کشے کوئی نہ، ساݙے دستخط وی کائنا۔ او اپݨی مرضی تے یونین چلیندے رہ ڳئن، جیویں مرضی آکھنی چلائیں۔ جیویں انہاں دی مرضی آہدی رہ ڳئی، چلیندے رہ ڳئن۔ اے جیڑھا 3.25 لکھ روپیہ مہینے دا آندا، ایندا کوئی پتہ کائنی، اے کتھاں لڳدا رہ ڳئے۔ نہ، اساں سݨدے ہاسے، ساݙے سامݨے کوئی نہیں، اساں سݨدے ہاسے اتنی یونین وچ آندا پئے۔ ساݙے سامݨے کوئی کشے نہیں آئی۔ اچھا۔ جی جی۔ دوستو، تساں سݨ گھدے، ساݙے مہمان ہن سردار محمد خان سنجرانی صاحب۔ سارے مسائل جوں دے توں ہن، چاہے کوئی وزیر اعظم بݨے یا کوئی ایم این اے بݨے یا ایم پی اے بݨے، لیکن ووٹ گھنݨ واسطے ساݙی یاد آئی ہے۔ لیکن جیں ویلے ووٹ تھی ڳئن، ساکوں کہیں نہیں یاد کیتا، کیونکہ ساݙی فرسٹ ٹریٹمنٹ کیتے، ساݙے مریض فرسٹ ٹریٹمنٹ کیتے اتھوں کنے 15 کلومیٹر تونسے دا سفر کریندن۔ ساݙا قصبہ تقریباً 20,000 دے لگ بھگ ہے، 20,000 دی آبادی ہے، لیکن طالبات واسطے ہائی سکول کائنی۔ مین مسئلہ ہے طالبات دا، طالبات واسطے ہائی سکول کائنی۔ تقریباً ساݙی کافی ساری طالبات مڈل دے بعد ہائی سکول ونڄݨ کنے رہ ویندی ہے، کیونکہ تونسے تک ونڄݨ تک انہاں دے کول وسائل نہیں ہوندے، کیونکہ او 15 کلومیٹر دا سفر طے کرݨ واسطے مزدور رہندن اتھاں، کیونکہ مزدوریں دے ٻال ہن، غریبیں دے ٻال ہن، انہاں دے کولوں کائنی اتنا وسائل کہ او ونڄ کنے اپݨے ٻچیں کوں ڈیلی جیڑھا ہے نا، کہیں موٹر دے اتے، گاڑی دے اتے، موٹر سائیکل دے اتے او پچاون، تونسے چوں ولا چا آون، کیونکہ تقریباً سالانہ 70 کنے 80 لڑکی جیڑھی مڈل کر کنے اپݨے گھر ٻہہ ویندی ہے، وسائل نہ ہووݨ دی وجہ کنے۔ دوستو، اے سوال، کیا اساں ایں تونسہ تحصیل دا حصہ نسے؟ کیا اساں پاکستانی نسے؟ کیا اساں کوئی ٻاہر دی مخلوق ہے؟